بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی ماڑے سنگیو، ساتھیو، دوستو، احبابو، اللہ پاک خیر کرے، جتھے بھی آؤ، پروگرام مٹھیاں گلاں آلے لالا فاروق تساں کی سلام دینے اور دعا کرنے کہ اللہ پاک تساں کی خوش و خرم رکھے۔ دوستو، اے نکی جی ویڈیو تکو تے فیر اس نے پر گل کرنے آں۔ میں کھانا 1 روپیہ نہیں ہے۔ یہ انٹرنیشنل بھکاری ہے۔ 500، 500۔ ہاں، ہاں۔ ابھی تم کو 5000 والے بھی ملیں گے بچوں۔ دیکھنا، 1000 والے الگ ہوں گے۔ یہ زیارت ہے اسٹیٹ بینک۔ غازی۔ دیکھو خلاص، دیکھو خلاص۔ سر، دیکھو، یہ کب تک چلے گی؟ یہ ایکسپائر نہیں ہو جائے گی؟ Ate kima kira ora kiwacho. 1 minute, 1 minute, 1 minute. جی جناب، تساں اے ویڈیو تکی۔ اچھا جی، اے ایک منگنے آلے نا حادثہ ہوئی گیا اور اس حادثے تو بعد اس کی ہسپتال آندا گیا اور ہسپتال آنی کے تے اس کی داخل کیتا گیا، چونکہ زخمی سی۔ اور اس زخمی نا سلسلہ کیا ہویا کہ اس نے ظاہر ہے کہ تلاشی وغیرہ لئی گئی کہ اس نے کپڑیاں وچ تکاں کیا ہویا سلسلہ۔ اور اے جتنے بھی نوٹ برآمد ہوئے، اے سارے نے سارے نوٹ اس منگنے آلے نے کول سن۔ حالانکہ چاہینا تے اے سی کہ انسان اس طرح کوشش کرے کہ جتنی ضروریات زندگی ہوئے نا، اتنی ہی مشقت کرنی چاہیے، لیکن چونکہ اکھاں نہیں رجنیاں، انسان ہمیشہ خوب سے خوب تر کی تلاش میں ہے، اور بلکہ کوشش یہ کرنا ہے کہ بھئی، ڈبل ہی کدا ہوئی جان تے زیادہ بہتر ہے۔ دوستو، ایک نہ ایک دن ظاہر ہے کہ تساں اس دنیا کی چھوڑنا بھی ہے، اور اس دنیا کے چھوڑنے نال اپنے احساسات کی زندہ رکھنے ہوئے، یہ ہمیشہ ایک چیز ذہن وچ رکھو کہ او جیاں یاداں چھوڑی کے جاؤ جڑیاں دوست احباب رشتہ دار تساں کی اچھیاں لفظاں نال یاد کرن، نہ کہ کوئی کوٹھی چھوڑی جاؤ، نہ کہ کوئی زن زر زمین، یہ جتنا بھی چھوڑسو نا، یہ اتھے فتنہ ہوئے۔ میں تساں نے کمنٹس نا یقیناً انتظار کرساں۔